الحمد لله. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم. الذي علم بالقلم. علم الإنسان ما لم يعلم. وقال النبي صلى الله عليه وسلم: كن في الدنيا كأنك غريب أو عابر سبيل. زبان تا بود دردہاں جائے گیر، ثنائے محمد بود دل پذیر۔ حبیب خدا اشرف انبیاء، کہ عرش مجیدش بود متکا۔ سوار جہانگیر یک راہ براق، کہ بگذشت از قصر نیلی رواق۔ اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا، گلے میں ڈال دو طوق محمد کی غلامی کا۔ یا صاحب الجمال و یا سید البشر، من وجهك المنير لقد نور القمر. لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ اے عاشقان حسن جمال محمدی، صلوا علی محمد و آل محمدی۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، اللہ ءِ لک لک فضل و کرم و اللہ ءِ وتی احسان انت کہ اللہ جل جلالہ عم نوالہ مارا و شمارا ادا جمعہ ءِ بابرکتیں روچا وتی لوگا آورت و جمع کت۔ دعا بکنیت کہ اللہ پاک ہر وہد مارا و شمارا عبادتانی، اللہ پاک اطاعت ءِ توفیق نصیب بکنات۔ منی عزیزاں، نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ بعثت متعلقہ من شمے دیما گپا ہتوں کہ ای ماہ ربیع الاول ہما بابرکتیں ماہ کہ ایشی توکا نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ ولادت باسعادت اور آپ صلی اللہ علیہ وسلم ءِ یعنی وفات ہم ہمیں ماہ توکا انت۔ تو ای ماہارا گوں نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ گوما ای دوئیں نسبت ہستنت۔ تو بہرحال شمے دیما گزشتہ جمعہ گپ چلگا ات اور مروچی من شمے دیما مزید چدنچی گپا شروع کنگا ہوں کہ آپ صلی اللہ علیہ وسلم وہدی کہ 40 سال عمر قریب آت، تو آپ صلی اللہ علیہ وسلم عجیبیں کیفیت ات کہ واجہ ہر وقت غار حرا توکا شت، واجہ اعتکاف کت اور ہمودا غار حرا توکا واجہ نشت و اللہ نیمگا توجہ وتی کت۔ حضرت علی کرم اللہ وجہہ فرمائنیت، ما اللہ رسول را جست کت کہ واجہ، ای زمانے جاہلیت توکا کدی تو یعنی کہ کوئی بھی مثلاً جیسے کہ شراب عام بوتا، ای بتانی دست جنگ، دست پر کنگ عام بوتا، یہاں تک کہ بیت اللہ توکا تک بت بوتگن۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ من نہ اسافا را کدی دست جت، نہ نائلہ را۔ دوئیں دو بلائیں بت اتاں، بیت اللہ توکا موجود اتاں۔ مخلوق طواف کو، اشانا ضرور دست پر کت، لیکن اللہ رسول فطری طور پر یعنی انچو چرے چیزاں چی دور ات کہ نہ ای بتانا کدی دست پر کت، نہ کدی غلطیں چیزی نیمگا متوجہ بوت۔ انچو یکدم ولی اور مکمل طور پر ہما یعنی بزرگانہ زندگی واجہ استت۔ حالانکہ تنگہ تک واجہ وت بھی نزانت کہ منا باند روچ نبوت رسی، چیا کہ پیغمبرارا 40 سال عمر توکا نبوت رسی۔ تو منی عزیزاں، یک فطری طور پر قوم واسطہ یعنی کہ غمی اللہ رسول دل توکا، قلب اطہر توکا اللہ پاکا موجود فرمائنتگت کہ ای مخلوقاتانی جو کار و کرد اتاں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم کدی بھی آ کردارانی نیمگا، آ کارانی نیمگا کدی بھی واجہ یعنی متوجہ نبوت، چیا کہ اللہ نیمگا پیغمبرارا ساری چی بچائینگ بیت۔ تو بہرحال، ای روچانی توکا واجہ غار حرا توکا معتکف ات، رمضان ماہ ات، تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا تک کہ ہمیں فرشتہ جبریل امین واجہ تک دیست اور انچی حالت توکا دیست کہ پورے آسمان و زمین را پورا کوری کتگت۔ تو یکدم یک خوفی واجہ را طاری بوت، واجہ توکا یک ترسی ات۔ اور واجہ ات لوگا، خدیجہ را گوشتی کہ منا کمبل پر دے، زملونی، منا کمبل پر بدے۔ تو بہرحال اللہ رسول صلی اللہ علیہ وسلم پدا بھی غار حرا توکا روگ شروع کت۔ یہاں تک کہ یک روچے جبریل امین گو یک لکتگیں حریری گوما، خوبصورتیں یعنی حریری گوما، ریشمی گدی کہ آرا گون ات، آئی سرا چیز لکتگ اتاں۔ اللہ رسول آرا فرمائنتی کہ بوان، اقرا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے، ما انا بقاری، من نونتا، من چیشاں، یعنی من نزانی چی انت، من نونتا کدی، من وانگ نزاناں۔ لہذا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہمیں گپا رجت، ما انا بقاری۔ تو بہرحال جبریل بار بار گوشت کہ اقرا، اللہ رسول فرمائے، ما انا بقاری۔ تو جبریل زرت و نبی کریم صلی اللہ علیہ وسلم آرا پرتک، بغلا کت و پرتک اور گوشگا لگت، اقرأ باسم ربک الذی خلق۔ بوان وتی رب ناما، ہما رب کہ پیدا کنوک انت، ہما رب کہ خالق و مالک انت۔ خلق الانسان من علق۔ انسان آرا چہ یک قطرہ خونیا چی بنائینتگی۔ بوان ہما رب ناما، سے پردہانی توکا انسان آرا جوڑ کنت۔ بوان ہما رب ناما۔ اقرأ وربک الاکرم۔ بوان وتی ہما رب ناما کہ مزنیں اعلائیں ربی۔ الذی علم بالقلم، ہما رب کہ قلم ذریعہ چی علم سکھائینت، ہما رب کہ قلم ذریعہ چی دنیا را تعلیم دیگا انت۔ علم الانسان ما لم یعلم، انسان را ہما علم دات، ہما دانش دات، ہما فکر و خیال دات، ہما تعلیم دات کہ آئی نزانت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وقتی کہ پرنچگ بوت، واجہ فرمائے، منی سینہ توکا عجیبیں کیفیتی منا محسوس بوت۔ واجہ زبان مبارک کا الفاظ جاری بوتنت، واجہ زبان مبارک کا الفاظانی ردم شروع بوت۔ وقتی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہر وقت وتی زبان مبارک کا سرینگا ات، اللہ آیت نازل کت، لا تحرک به لسانک يسألونك لتعجل به إن علينا جمعه وقرآنه۔ تو وتی انچو لنٹ مبارک مسری، اے من اللہ ءِ کارے کہ قرآن من تئی دل ءِ توکا محفوظ کئی، ایشی من تئی دل ءِ توکا سیو کئی، اے قرآن من تئی کرا محفوظ داری۔ اندازہ بجا او منی عزیز، بلائیں بلائیں سورت یک پارگیا نازل بوتا، سورہ یوسف یک پارگیا نازل بو، اے بلائیں سورت، اے بلائیں واقعہ، اللہ رسول سرا وہدے کہ آثار وحی ختم بو، اللہ رسول پورے سورت تا وانگائیں۔ مروچی دنیا ءِ توکا اگر اے گپا سمجھگ لوٹے تو یکے سرا چیزے راہ دیے، کجام بھی طریقہ، بلوتوتھ بہ بی یا کہ واٹس ایپ ہو یا کجام بھی طریقہ، ہما چیز دومی کرا رو پورا مکمل پچ بی، مکمل طور پر آ چیز چلگ شروع کن۔ او منی عزیز، جبریل وقتی کہ اللہ رسول کرات، ہما دورا مرچیا چی چچو سال ساری، ہما روچا کہ سائنسدان و ٹیکنالوجی جند نبوتا، اللہ رسول را جبریل دیگائیں، نبی ہما پیما وانگائیں، بوش سبحان اللہ۔ ایشرا گوشاں اللہ ترتیب، یعنی یکیں آہگے گوما واجہ سرا وحی کیفیت ختم، واجہ وانگائیں ہو بہو ہما وڑ۔ ای پیما اللہ رسول صلی اللہ علیہ وسلم زبان اللہ پاک ای کلام جاری کت۔ اللہ فرمان کت، انا نحن نزلنا الذکر وانا له لحافظون۔ ای قرآن آرا من نازل کنگاؤں، ای قرآن آرا ایشرا من تئی سرا نازل کنگاؤں، ایشی حفاظت ذمہ بھی من اللہ ایگن۔ قرآن ءَ بچار، او منی عزیزاں، عبرت بگرت۔ 7 سالے گونڈو حافظ موجود انت۔ ریکارڈ توکا استی کہ 6 سالے گونڈو یا بھی قرآن حفظ کتا مکمل۔ 6 سالے گونڈو الف لام تا والناس یاد ہے۔ یہ 8 سال و 10 سال و 12 ترا لاکھوں گونڈو ملی کہ حافظ قرآن انت۔ گونڈیں گونڈیں طفل نزان کہ قرآن چی گوشگا انت، معلوم نہیں کہ من چی وانگا ہوں، من چی گوشگا ہوں، لیکن قرآن مکمل ای زبان سرا جاری انت۔ حقانیت تا بچار، نبی کریم صلی اللہ علیہ وسلم مستریں معجزہ قرآن ہے۔ مروچی نبی منی و تئی درمیان قرآن شکل توکا، قرآن بوئے توکا موجود انت۔ نبی معجزہ چارگ لوٹے، برو قرآن بچار۔ نبی مستریں معجزہ قرآن کہ اللہ کلام نبی سرا نازل بوت۔ قرآن چیلنج دات، ان کنتم فی ریب مما نزلنا علی عبدنا۔ اگر کسی آرا شک منی نبی سرا، منی نبی نبوت سرا، اگر کسی آرا ذرہ بر تردد است، گڑا ٹھیک ہے، منی نبی بھی انسانی بوتا، تو منی نبی پیما صرف یک سورتی بہ بنائین و بیار۔ پوری دنیا ہا وتی کوشش کت، آج تک کس قرآن مقابلہ یک سورتی بنائین کت نہ کت۔ یہ اللہ حقانیت نبی واسطہ۔ نبی حقانیت تا ہمدا چہ پجا بیار۔ تو منی عزیز، نبی کریم صلی اللہ علیہ وسلم آرا وقتی کہ غار حرا توکا نبوت ملت، بی بی خدیجہ گوشی، من ورقہ بن نوفل کرا وہدی کہ شتوں، ورقہ بن نوفل ہمیں گپ منا جت کہ ای واجہ باندا روچ نبی بی، بلے ای واجہ را بگو ترا تئی قوم چرے ملکا مکہ چی در کنت۔ اللہ رسول حیران بوت، من قوم یک سرداری چکوں، قوم توکا منی مزنیں عزتی، مرچی مکہ توکا مستری میں دستا انت، ای قوم منا چہ پیم چہ مکہ چی کشیت۔ ورقہ بن نوفل گو، تو انچیں انچیں گپ جنے کہ قوم ترا کشی، مرچی کے وشے کہ حق کے گپ جنگ بہ بیت۔ بلے اگر آ روچا من زندگ بوت تو من ترا ساتھ دئی۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنت، ورقہ یقین ہما دل و صدقیں گپ کہ اگر من زندگ بوتین و مرچی منی سرا ایمان آورتگت، لیکن آ چمن چی ساری وفات بوت۔ اللہ رسول فرمائے، من ورقہ بن نوفل آرا دیست کہ اسپیتی پوشاکی گورا و جنت چکر رگائیں۔ ہائے ہائے، وہدے کہ جنید جمشید متعلقہ ہمیں وابارا آئیے یک دوستیا لندن توکا کہ دیست اور مولانا طارق جمیل صاحب آئی واب سنائیں، شرم نیت کمی اعتراض کنوکانا، لج نبو ہمی اعتراض کنوکانا۔ کہ واب چیارا گوشنت۔ عالم برزخ توکا انسان بی، جنت و جہنم فیصلہ قیامت تا با، لیکن واب انچیں چیزی کہ اللہ پاک آئی ساری چی بشارت دا، اگر اللہ بلوٹی کہ ای مردم باند روچ کامیابی جنت روت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وڑیں شخصیت فرمائنگائے کہ من ورقہ بن نوفل را واب دیست کہ اسپیتیں گدے گورا، اگر جہنمی بوتے سیاہیں گدے گورا بو، جہنمی بوتے باغانی توکا نبو۔ منی عزیز، ہمیں اللہ رسول وقتی کہ یک نیکیں مردمے وابا پیدا کن کہ طارق جمیلہ را پیغام بدے، بگوش کہ تئی دوست میں کرا سر بوتو آ جنتی، تو اشی مطلب یعنی ہمیشی کہ آ قیامت تا وقتی کہ محشر میدان لگی آ یہ جنتی بوگ انشاءاللہ بشارتیں۔ چیا کہ اللہ رسول فرمائن، من رآنی فی المنام فقد رآنی فإن الشیطان لا یتمثل فی صورتی۔ کسی منا وابا بگندی یا منا بزا وابا دیستی، شیطان من محمد صورتا کدی کسی وابات نہ کنت۔ لیکن اعتراض کنوکارا نہ سر پر نہ بن۔ اعتراض کنوک اے نچاری کہ دیما نسبت کہ آئی نیمگائیں۔ اعتراض کنوکارا وتی ضد کشگی ایں، وتی عنان کشگی ایں، لیکن اللہ وتی پیما مردمان عزت دا۔ منی عزیز، کئے سوچت کتا جنید جمشید کہ گانا بجانا والے بوتا، دارالعلوم کراچی حضرت مولانا مفتی شفیع صاحب کرا آ دفن کنگ بیت؟ کئے اے گپ سوچتگ ات کہ اے وڑیں مردمے کئیت و دارالعلوم قبرستان کنڈ بیت، جبکہ اودا ہما مدرسہ طلبہ یا علمانی واسطہ خاص انت۔ تو منی عزیز، مقصد گوشگی ہمیشیں کہ اللہ بلوٹی ما عزت دیں، دنیا کوئی شخص بھی آئی عزت پہ گت نہ کنت۔ اور یعنی چچو مردم جنازہ آئی عزیز شتگا کہ بلائیں گراؤنڈ جاگہ نہ بوتا، ورنہ اللہ رسول فرمان 40 مردم یکی جنازہ برو، اللہ ای مغفرت کنت۔ 40 مردم یکی جنازہ بروت۔ تو منی گوشگے مقصد ہمیشی، منی عزیز، ورقہ بن نوفل بار اللہ رسول فرمائیت کہ مارا ای وڑ ای وڑ اسپیت گدانی توکا دیست۔ تو بہرحال اشیا چی بعد جبریل امین اللہ رسول صلی اللہ علیہ وسلم را وضو طریقہ سکاریں اور نماز طریقہ سکاریں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم یعنی نماز وانگ شروع کو، بلے تیگہ نماز فرض نیت۔ اور نماز تیگہ فرض نیت، لیکن نماز وانگ شروع کت۔ تو منی عزیز، نبوت ملت، نو اللہ پاک وتی نبی را ہر وقت یعنی نبوت پیغام را دیگ شروع کت کہ مخلوقاتانا پیغام رسانی بکا۔ یہاں تک کہ آ روچ اتک، اللہ رسول صلی اللہ علیہ وسلم صفا کوہ سرا لکپت، جبل ابی قبیس سرا لکپت، واجہ وتی چادر مبارکہ را سرین۔ پورے مکہ مردمانی واسطہ یہ گپ یک بلائیں گپی ات۔ جب بھی خطرناکیں گپے بھی تو کوہ سرا لکپت، مردم جمع بوتنت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، اگر من شمارا بگوشی، ای کوہ پشتا چی لشکری پیدا کی آئیں منی گندگاؤں، ای لشکر شمے سرا حملہ کن، وتی تیاری بکنت، آیا شما منی گپا باور کنے یا نہ کنت؟ درسی مردمان گو تو امینی، 40 سال ما ترا دیست، تو صادق الوعدی بوتگے، 40 سال تک ما ترا دیست، کدی بھی تو غلطیں گپ نہ جتا، غلطیں کاری نہ کتا، جنگ و دعوی و فسادی نہ کتا، کسی تو وامدار نہ اور کدی بھی تی ریکارڈے توکا خرابی مان نیست۔ تو بالکل صافیں پچ و گدے پیمائے، اسپیتیں گدے پیمائے۔ اللہ رسول فرمائے، گڑا او مردماں، من شمارا یک بلائیں عظیمی گپی گوشگ لوٹی۔ قولوا لا الہ الا اللہ۔ اے لات و منات و عزا یلہ دیے۔ اے 360 بت شما ادا ایر کتا، اشاں یلہ دیے۔ مرد مردے لوگے توکا، فرد فردے لوگے توکا بت سجائینتگ انت۔ ہر کسی لوگے توکا بت موجود ء، اے کارا یلہ دیت۔ یکیں اللہ بمنت، بگوشے اللہ چی بغیر دگہ کس نہیں۔ یکیں واحد القہار خدا ہم بمنے۔ یکیں اللہ رندگیر، یکیں اللہ گپا بزورت، یکیں اللہ توحیدا بمنت۔ قولوا لا الہ الا اللہ تفلحوا۔ گڑا شمے کامیابی ہمیشی پشتا انت۔ کامیابی لوٹے بس یکیں لا الہ الا اللہ توکا انت۔ باقی لا الہ چی سوا دنیا ہر چیز خلاص، ہر چیز بے مقصد، ہر چیز زارا کوئی وقار و ویلیو نیست۔ ای بت وغیرہ ہچ نہیں انت۔ ای گپی نبو کہ واجہ زبان مبارکہ چی در اتک۔ ای یک تیری ات، یک بمبی ات، یک دشنام و زاہی ات۔ اولی مرد کہ آیا گوشت کہ تبا لک یا محمد، العیاذ باللہ، اے محمد، العیاذ باللہ، گوشتے تی دست بپروشاتا، الہذا جمعتنا۔ سوبین ما ادا روچے سرا زگرے نشتگاں، ما وتی کاروبارا نشتاں، انتظار کو تا پبلک جمع بو، تئی وڑے مردمے کوہ سرا چے چادر سرینگا انت۔ پمے روچے واسطہ کہ تو ای گپا مارا جنے، ما وتی لات و منات و عزا ہم ممنا، ما یکی خدائے پجاری بما۔ اے درسیں خدا کہ دا سجتگ و بنتگاں، مئے پت و پیرکانی خدا شما یلہ بدیاں۔ گڑا اشیا سنگے چست کت و واجہ نیمگا چگل دات۔ اللہ پاک اشی جواب دات۔ تبا لک ءِ جواب اللہ چی دات؟ تبت یدا ابی لہب و تب۔ ابو لہب تئی دست بپروشاتاں، ابو لہب تئی دست بپروشاتاں، تو تباہ بباتے اور تو تباہ ئے۔ ابو لہب آرا ریش درت کینسرے منی عزیزاں۔ جندے چکاں چہ لوگا کشت و جنگلا بو چگل دا کہ تئی کینسر مارا ملگی۔ تو چو ڈنڈو مراٹا بو کنگا ئے، مارا تئی ضرورت نہ انت۔ لہذا ہمودا جنگلا چو مثل کچک کے پیما، کتے کی موت مر گیا۔ مثل کچک کے پیما ای موت اتک، اللہ پناہ بدانا کہ نبی ناکوئیں۔ لیکن وقتے کہ نبی خلاف ایں، اللہ پاک فرمانی، یا نوح انہ لیس من اہلک انہ عمل غیر صالح۔ نوح علیہ السلام گو اللہ تو منا گوشتا متی چکا غرق نہ کئی، مروچی منی چک شے غرق بوت و طوفان توکا شت۔ اللہ گو او نوح، تی چک نہیں، اشی عمل تئی عمل نیاں۔ آئندہ اگر تو اشرا وتی چک قرار دا، گڑا من چر تو ناراض بی، من تر یک سیڑ کنی۔ پسر نوح با بدا بنشست، خاندان نبوتش گم شد۔ سگ اصحاب کہف روزی چند، پہ نیکاں گرفت و مردم شد۔ نوح علیہ السلام چکا بدینانی کرد کو، بدینانی ہمراہی کو، نبوت ہما خاندان کہ چلگا چرائی پگ گرگ بوت۔ لیکن اصحاب کہف کچکا نیکینانی رندگیری کت۔ آ بھی مردم بن کر قیامت جنت داخل کنگ بی، چیا کہ نیکینانی رندگیری کنے اللہ ترا پد جا، اللہ ترا کامیاب کا، بدانی رندگیری کنے ناکام بے۔ اے پسر ہوشیار باش از یار باد، یار باد بدتر بود از مار باد۔ مار بد تنہا ہمی بر جاں زناد، یار بد بر جان و بر ایمان زناد۔ او منی چک، ہر وقت چہ برائیں سوسائٹی و سنگتا چی وتارا دور بدار، چیا کہ برائیں سنگت چہ گرمارا گندہ تر انت۔ گرمار مردمارا وا مردم جندا کشی، برائیں سنگت تئی جندا بھی کشی، تئی ایمانا بھی بارت۔ ابو لہب مرچی تباہ انت۔ ابو لہبی موت اتکا۔ ابو لہبی واسطہ بنگی لوٹائینگ بوت کہ بیا ایشرا جاگے قبر کنت۔ بنگی انگو کہ کرے روگ نبی، ما چون برواں۔ آخری مشورہ می بو کہ سنگریچ کنے، بلے سنگانی چیرا چیر بیت۔ سنگریچ کنگ بو منی واجہ۔ ای حالت بوت۔ حالانکہ ابو لہب آرا وتی برازت سک دوستا۔ ای روچا کہ صوبی حال دات کہ بیا کہ ترا برازت کی بوتا۔ صوبیا آئیے مولدا لونڈیا گوشتی تو آزاد ہے۔ گلا بال بو کہ تو آزاد ئے۔ آ ٹیم آزادی معمولی گپے نیا، لیکن وتی برازتک خوشی چی آزاد کو۔ مرچی کہ حقیقت دیما ات، برازتکا را گوشگا کہ دست بپرشاتن۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم را اولی نمنوک جند ناکو بو، گڑا ایدگرانا گیشتر موقع رسید۔ واجہ را تکلیف کنگ بوت، واجہ را چچو چچو فرمائش دیگ بوت، تو بس اے گپا مجاں، اگر تو ہرچی لوٹے ما ترا دیاں، زر لوٹے تیار، سور تیار، کئی گوما کجام جاگہ کجام ترا دوست بی ترا من نکاح دیاں۔ واجہ فرمائے، راستیں دستا روچا منا ایر کن و بدے، چپیں دستا منا ماہا ایر کن بدے، لیکن منی گپ ہمے یکین انت، لا الہ الا اللہ۔ منی گپ بس ہمے یکین انت۔ من دنیا توکا بس ہمے یکیں گپے جنگے خاطر آتکگوں۔ ہر وڑیں مشکلات منی سرا کہ من برداشت کئیں، ہر وڑیں پریشانی منی سرا کہ من برداشت کئیں، لیکن گپ منی بس ہمے یکین انت۔ منی عزیزاں، اے گپا چی بعد چچو حالات تبدیل بوتا، من تو سوچت بھی نہ کناں۔ واجہ سرا حالاتانی مشکلات کپتگ۔ تو واجہ گپ اولی منوک حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ ات۔ ابوبکر صدیق بغیر چون و چرا، بغیر سوال و جواب، بغیر جست و پرس، بغیر مرچی باندا، بغیر کوئی یعنی کہ انگو آنگو را ڈائریکٹ گوشتی لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ اولی ایمان آروک مردین آدمانی توکا حضرت ابوبکر انت اور جنین آدمانی توکا بی بی خدیجہ انت، گونڈوانی توکا حضرت علی انت، غلامانی توکا حضرت بلال حبشی انت۔ اولی ایمان آروک منی عزیزاں، ابوبکر بگو تی چی حال بوت؟ ابوبکر گوشی منا ہما پیم جتش، منا چو جتی پورے روچ من بے ہوش۔ ابوبکر وقتی کہ شپا یک ٹیمے ہوشا کیت، اولی زبانا لفظ در کے واجہ چون انت؟ آئی مردم گوشت تو ہمیشی واسطہ لٹ وارتا انگا مائی ناما گرگئے؟ گوشی ما یک بری نا 100 برا چوشیں لٹ بوری انگا ما ہمائی ناما گری، ما ہمائی شیدائی۔ اے جان منی سک دوست منا، اے جان منی سک دوست منا، بلے دین دیما ہاک نئیں۔ صد رندا اگر منی جان برو، یک بچیا دردناک نئیں۔ حضرت ابوبکر آرا مردماں سہارا دات، پہ زوری، یعنی کہ مشکلاتانی سرا پہ گروکائی برت و نبی کریم صلی اللہ علیہ وسلم کرا سر کو، ہمودا کپت ابوبکر صدیق۔ واجہ سہارا دات، واجہ سہارا دات، چم مبارک گواہ گتگت، ہچ نظر نیاگائیں، سر مبارک خونا رنگی لہو لہان۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم دیما ای پیمی حالات اتکا، ای پیم صحابانا تکلیف کنگ بوتا منی واجہ۔ حد پار کنگ بوتگاں، داغ دیگ بوتگاں صحابہ۔ بلال حبشی را جست کا، مکہ گرم اور آبی ریکانی سرا زرا گورا داتا، ہما آسن گورا داتگو واپینتگو صبرا سنگیر کتا، بگوش کہ ما ای لا الہ منکروں، لیکن بلال گوشگائیں احد، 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 یکیں اللہ، بس ہما یکیں اللہ۔ بلال چچو تکلیف برداشت کت، لیکن پائے استقامت توکا آئیے کوئی بھی قسم خلل نیت۔ مروچی سکون و چین و آرام من تو مسلماناں۔ مروچی مزنیں امنے گما من تو مسلماناں۔ لیکن منا و ترا اسلام محبت انچو لگگا جیسے دلن چی درد کا، اللہ مکنات۔ اللہ مکنا جیسے کہ اسلام مئے سرا بوجی۔ اللہ مکنا جی انچو لگا کہ اسلام یعنی ما آئی را وتی نہ سمجھا۔ یک مثالی عرض کئی، معذرت گما یک مثالی، اگر یک جنکی وتی لوگ ءِ توکا، وتی جند ءِ پتا چی یا براتا چی خدا نخواستہ وتی عزت ءِ واسطہ امن مبی، تو بگو نوں کجا برو؟ کئی کرا برو؟ کب تک آرا مات بچارینیت؟ کب تک آرا دگری بچارینی؟ اگر جند ءِ محرم پت و برات آئی ءِ، یعنی کہ آئی ءِ واسطہ اگر آئی ءِ امن ءِ، آئی ءِ غیرت ءِ ضامن مباں، آ وت آئی ءِ غیرت ءِ خلاف بباں، نوں تو بگوش۔ مروچی اسلام ہمے حالت ءِ توکا مسلمانانی دستا انت۔ کلمہ گو ءِ جند ہما وڑ وتی ترتیب ءَ کنگا انت، تو حیران بئی مسلمانی۔ مرچی مخلوق سمجھی اسلام صرف مفتی و عالمانی انت یا حاجیانی انت یا تبلیغیانی انت۔ خدا ءِ قسم کہ اے گپ غلط انت۔ ہر شخصے کہ کلمہ گو انت، اگر چہ عامی بہ بیت، بے تعلیمی بہ بیت، ناوانندہ بہ بیت، عربی بہ بیت، عجمی بہ بیت، غریب و مالداری بہ بیت، اے اسلام شمئے درسانی چکی اگر چکی سمجھے، گواری اگر گواری سمجھے۔ منی عزیز، مرچی اسلام منا و ترا چی پریشان بہ بیت؟ من تو اسلام ءِ غیرت ءَ پامال بکناں، من تو اسلام ءِ عزت ءَ پامال بکناں، گڑا کہ اے ہندو اسلام ءَ سنبھالیت؟ گڑا تئی چی خیال انت؟ اے کہ گوک ءِ مساں وا اے اسلام ءَ سنبھالیت؟ یا تئی چی خیال انت چین اسلام ءَ سنبھالیت؟ تئی چی خیال انت روس اسلام ءَ سنبھالیت، امریکہ سنبھالیت؟ یا ایدگہ اسلام ءَ سنبھالاں جو اسلام ءِ کٹر بت ءِ دشمن انت؟ مرچی اسلام مسلمانانی دست ءَ پمبولی، منی عزیز، اے یک بلائیں المیہ ای۔ اگر من تو اسلام ءِ حفاظت نہ کت، اسلام وتی وقت ءَ گوازینی، لیکن برباد من تو باں۔ اسلام وتی ٹیم ءَ گوازینیت۔ اسلام ءَ ہر وڑیں اونچ نیچ دیستا، ہر وڑیں مشکلات دیستا۔ اسلام عادی انت۔ مرچی ءَ چی نہ، آدم علیہ السلام ءِ دورا چی بگر تا قیامت تک اسلام اے وڑیں چیزاں عادی انت۔ لیکن گاریں صدوک چکی جنکا برباد من تو گڑا، تباہی منی تئی مقدر بیت، مشکلات منی تئی مقدر بیت۔ یک واجہ واقعہ سنائیں، اے واقعہ سنانی پدا بیان اختتام کئی۔ گوشی یک روچی یک بزگ غریبی راہ روگا ات، یک مردی آتک و شر چماٹ پہ چماٹ کت و جنگ شروع کت۔ بے مقصدا، نہ لین نہ دین، نہ جان نہ پہچان، خامخا جتی۔ لٹ ورگا چی بعد اے اللہ والا چی گوشت؟ گوشتی، اللہ ترا وزیری بکنات، اللہ ترا وزیری بکنات۔ اے حیران بو، شرمندہ ہم بوت، اے چے ماجرئی؟ ما شرا جت مفت خدا اور اے منا چوشی نیک دعائی دیگائیں۔ قدرت خدا ملک وزیر مرت، ملک کہ وزیر مرت، اے مردارا ہما بادشاہ وزیر کت، ہمائی دعا قبول بوت۔ اے کہ وزیر بو، نو آ مرد حیران بو، گوشتی، من وا، یعنی ہچی نہ ہوں، من وزیر بو تو لازم ہمائی نیک دعا بلائیں عالم بزرگی اللہ والائی پونچا و ولی ضرور درگیجت۔ وقتی کہ درگیجگ بوت، درگیجگ بوت، آرگ بوت، ایشی مزنی عزتی کو، گوشتی، مرچی بلوٹ، ہرچی لوٹت کرے بلوٹ، من دیگا تیار ہوں۔ گوشتی، نا، من ہچے ضرورت نہیں۔ گوشتی، نا، چو نبی۔ گڑا ایشی آخری ہم مجبور بو، گوشتی، ٹھیک ہے، منارا کلوئی زمے ضرورت ہے۔ کلوئی زوم، اے کجا نو ما در بگیجاں؟ گوشتی، تو منا گوشتا، ما وتی خواہش تر داتا۔ گوشتی، ٹھیک ہے، گڑا منا ٹیم بدے۔ گوشتی، تو ہرچی ٹیم زورے ترا داتا۔ 6 ماہ ٹیم مقرر بوت۔ 6 ماہ چی بعد، یعنی کہ اشی پورے مردمانا جمع کو، جمع کو، بہرحال بڑی مصیبت سرا زوم آرگ بوتا اور یہ واجہ پر توار کنگ بو، ای تی زوم من گوشتی، بارے کلو اشکا۔ کلو کتن تک کلو انگا پورا نیا۔ گوشتی، وہ کلو پورا نیا، ما کلو ہی زوم لوٹے تا۔ گوشتی، بہرحال ما وتی، یعنی کرد کا ختم کتا، ما پورا کوشش کتا، ہرچی کہ دپا کپتا ہمیشہ۔ گڑا اشی گو کہ من ترا سوجی بدئی کہ زوم کجا، یعنی ملیت؟ گوشتی، اگر تو سوج دیو، ما انچو پریشان نہ بوتگتا۔ گوشتی، بلے قبرستان زوم مچی، برو ہما وزیر کہ ساری مرتگا، ہمائی قبرا پچ کن، تر زوم ملیت۔ اے شتاں وزیر قبر پچ کو تک اے زوما سرا چہ پاد پر انت۔ کلوئی نہ، 20 20 کلو زوم بکش پر انت چہ زوما۔ ایشاں جلدی جلدی قبرا را بستو۔ نوں وزیرا ایشرا گوشت کہ تو منا بگو، تو آروچی منا نیک دعائی دا یا بد دعائی؟ آروچی من گل بوتو، اے وزیر حال قبر چہ زوما پر انت۔ گوشتی، جیسی کرنی ویسی بھرنی، جیسی کرنی ویسی بھرنی۔ گڑا گوشتی، آروچی تو منا جت، من ترا بددعا دات، باقی نوں ہما وڑ کنے ہما وڑ بی۔ اگر آ وزیر وڑا زندگی گوازینے ہما وڑ بے، شر زندگی گوازینے شر بے۔ بہرحال منی عزیز، گوشگے مقصد صرف اور صرف ہمیشی، اسلام ءَ شر زورے، انشاءاللہ شریں زندگی، عزت داریں زندگی ترا ملی۔ اسلام ءَ بوجھ سمجھ کر، بری بچار واجہ ریش برگر کتگاں، بری بچار ریشی ساتگاں، بری بچار ریشی تپر کتگاں، بری بچار کہ یک پیمی اوتار کتگی، یعنی کہ تو یک امت محمدی فردی اگر نہ ترا چونی، تو انچو یلہ اگا، یعنی ترا بالکل بے مہار ہے، ہرچی کنے تی واسطہ روائیں۔ منی عزیز، یاد بدار، ہرچی کنے بکن، بلے موت یک روچی سرا ایریں۔ موتا چی بعد پدا انسان زانگ بیت کہ من چی کو چی نکو۔ لہذا منی آخری دزبندی گوں شما ہمیشیں، اول ما وتارا گوشیں، پدا شمارا درسانا، خدارا اسلام حفاظتا بکنت کہ اچانک موت کے سر گوں سواس ہم پر نبی اور پدا رندا پدا ہچ دستا نیت۔ بہرحال ما وتی بیانا چمدا چی اختتام کئیں۔ دعا بکنت کہ اللہ پاک مارا شمارا صحیح معنی زندگی گوازینگے توفیق نصیب بکن۔ منی عزیزاں، یک مسجدی زیر تعمیری، حضرت مولانا عبدالحلیم صاحب اتکا مسجد، یعنی کہ چاہسرے نیمگائیں، زور بازارا۔ تو بہرحال ای مسجد واسطہ تعاون بکنت۔ من بنا للہ مسجدا بنا اللہ لہ بیتا فی الجنہ۔ اللہ واسطہ تو مسجدی ببند، اللہ جنت دی واسطہ لوگی بندی۔ تو لہذا چی دات کرے؟ اللہ مسجد زندگی برود عبادت بیت۔ تو واب قبرا لیکن تئی ثواب کاینت۔ بہرحال اشیا چی